دے وہ ذرا صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ تو اڈم تیان بھی جس نظم دے اندر سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ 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 صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ ایک واری کونا واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے جنہ کفر دے سب زور توڑے جنہ کفر دے سب زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے جنہ کفر دے سب زور توڑے جنہ وچ سمندراں دوڑائے گھوڑے دیتے دریا جنہ نو ہے راہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ ادھوں گل کے جلیے جو تھی سارے کڈ کے کو گے واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اور توجہ کرے آجے توجہ کرے آجے تو آڈے متعلقہ جملہ دے مومن تے فرضے ہر آن بولے مومن تے فرضے ہر آن بولے جب تک گچل دی اے زبان بولے مومن تے فرضے ہر آن بولے جب تک گچل دی اے زبان بولے پل پل ہمیشہ سا سا صحابہ واہ واہ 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 صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ بولو نا واہ واہ میں نے یاد آئے خطیب ایشیا وکیل صحابہ حضرت قاری عبدالحفید فیصل آبادی رحمت اللہ نے فرمایا کر دے سن اگر تو آڈیاں زبانہ صحابہ دی توہین کرن تو بغیر رہ نہیں سکتیاں تے میری زبان صحابہ دی عظمت بیان کرن تو بعد نہیں آ سکتی ذرا آڈے انہاں واسطے دعا بھی ہو جائے تے محبت دار بھی ہو جائے واہ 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 صحابہ واہ واہ صحابہ سونے نبی دے وہ ذرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ اللہ دا قرآن کی اعلان کرے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم والسابقون الاولون من المهاجرین والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم